أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. لمن تيم بومد الصومالي المركز هذا شوكتان بس لو ظاهر إذا لنا بدو أرتا ينور قيمة لا إنت هذا بدي الحمد لله يا ربي صار فلسطين أنا ذا قيم صدوا كلمة ده وهذا الحين طبعا سياسة ذلك أن يو أمد الصومالي إريا نحن نقول نقول يا كاسوا بلانتيشن أو مدحوينه إنه وكيري إيطاليا بقشدي يكتجي إهولت. تحسن دون يعني نوصل على فجورة لأن عياض بدن كأجنه مدح وينها النفط الكيسة بالوحة ودقن أولية هي إيو ملك العياديسة نفط الكيسة إنه دبو أجنه كل مدة هي سبب هدينا عن أطعنه كل مدة هي معنى هذا هي بدل هذا إسلام كل مدة كل عي إن عن أطعنه إيطاليا إيو مالقشي iyo wixii hore isku keenay jiray jiray iyo bal wax ay nagu leeyihiin sida beero iyo dhul oo madaxweynuhu u tilmaamay waxa ka jira oo aqoon yahan oge aan laga ogeyn isla daahir oo hal iyo laba idin ka yiraahdo adigana waxaan samaysaa si aan waayo aragnimadayda wax uun aad uga faa'iido intaad ugu nacdo maahan inta rasmiga in kugu kordhin karo si aad iga hesho subscribe garayso youtube kayga oo haday danku u tahay haday san danku u ahayna idan kugu qasbi mayso oo yar kala haddaad dan ay aad se iga aaminsan tahay inaan da'deedna jiro ugu yaraan oo aanahay aqoonyahan usoo jooga ah subscribe garayso aynu wax isla calalino maadaama aan wax isla leena way kelmadan madaxweynuhu sidayn ognahay Italiya markii uu tagay wuxuu ku dhawaaqay kelmad umada Soomaaliyeed ay ka falcelisay ka biyadiiday aad iyo aad madaxweynaha ugu dhaleeceynayso oo ay leeyihiin naguma matelin kelmadaas inuu yiraahdo kelmadda intaynaan u tagin waxaan rabaa ama aanan xataa kelmadda ka falanqoon ama aynaan Italiya iyo gelin arinteeda waxaan doonayaa إن أنا هالكن أقول مهد علي أنا أقول كم مسؤول له وهذا ليا أنت هنكله الصومالي نمد وكذا لابن تهاي أنا هين إسكجع رياشة وهي جعله أن أقول إسكت تاجي أروح أما إسكن عبياشة قبيلة ديسن أما قف حمبارسن الدنيا عدة أي وطن أنت أنا هين إني ثلاثة ذلك ركوفان أنت أنا هين labadaas inta aan ahayn aniga oo ka wakiil ah madaxweynaha waxaan uga mahadcelinayaa in uusan abay axmed la kulmin waayo cabsi badan baynu ka qabnay in uu la kulmo isagoo oon raalligelin ka bixinin isagoo oon ka naqanin gafkii midnimada soomaaliyeed abay uu u geystay iyo akhlaaq xumadii dowladeed siyaasadeed geopolitik in uu madaxweynuhu la kulmo ayaan cabsi weyn ka qabnay sababtoo ah madaxweynaha waxaan ku naqaanaa dhacdhacyo noocaas oo kaleeto ah iyo fudayd siyaasadeed ama aqoon la'aan siyaasadeed oo marka runta uu noqono marka madaxweynaha waan uga mahad celinaynaa in uusan la kulmin waana wax dan oo wada ah waad ku mahadsan tahay madaxweyne inaad la kulmin iyada oo uusan raalligelin ka bixin gafkii muxuu ahaa aynu dhulkeenna iyo midnimadeenna iyo muxuu xuduudaheenna uu ka galay abay axmed madaxweyne taa waa madaxweynahan uga mahadcelinayna inta dabadeed waxaan u galaynaa kelmadda inta aynaan Italiya iyo waxaan isla lahayn iyo intaynaan horta intaynaan u galin kelmaddan plantation kelmad ahaan waa beer weyn marka ingiriis aan qaamuuska loogu noqdo waa beer weyn weliba laakiin waa kelmadu wasaqowday kelmadu wasbedelaan dadkaa bedela bal masalan markaa ilaahdo heblaayo waa gabdhaha suuqa ama gabdhahaasi waa gabdhaha suuqa marka la ilaahdo suuq yaan yar ugu gadaa waa gabar bay amsho loogu jeedin kelmadaasi af soomaali ahaan heblaayo waa gabdha ama gabdhahaasi waa gabdhaha suuqa marka la yiraahdo waa cayda ugu weyn
وحكالي أنت هاي وقبل ده جيل كده يبصه لكن مرك أتصير كلا كلام مرك كفيروسه أو أفسومالي قبلها سوقة وسوق هي قبله لسوق يعني وضد ما مشترى أو يبينه لكن واحد يبينه ين مرك واحد كسر كوب ميسا إن جيل كده يبين وقبلها سوق كمان داسي سوق قشي مرك اللي هذا سوق قشي أو هي يبيس بريز وهي بيسا باستو وهي بيسا ماها وسوق انتاج شيء بس سوق كلاش لا يسمعها كمان ناس واي حلاوي واي ماتي مركز سنة درتيد كلمة بدن أو حجر وسقوبة كلمة دن وحلو أذيك سدا سليفري يبريه لجوف الجري دت كلمة دو سليفري مسيسيبي iyo wixii ka lacay mareekanka dadka inta xoog lagu soo qayay lagu adoonsaday mareekanka kale waa ka fal dambiyeed kelmadani waa rasism kelmadu bay kelmad qotay oo waa bahari ila iyo sidii tan lama dhihi karo kelmad xataa uma karin kariyo qof madow isagoo ag fadhiya ma dhihi kariyo qofku inta hadal jumla ku xiriyo presentation ma dhihi kariyo waa fal waxay noqotay dambi وحين نقطي عدوسي تلماميسا وحين نقطي إزليفري تلماميسا سيدا يدرت يتريعاني قول نقوميستي وعنقا أحسوسانا وحي كالعي هدي لي كورو يهي قوميسي إنا بلعن وكو مرواني أو بربرو انت كسو فولو إنجليزكو حرقبو كسو فولي إساقون أور واين إساقون بابور واين إساقون فرس واين أيو حرقسو فولي بربرا مركزا إلى الشيخ لصواحن باري وقميسي اللي غنكي وحي كان لعي ماشا اللي يلادو هدي له كونفورتا نفت كان اترياني وكجيستي وينو ابنه وحي داد بذنبو كل ايي وحي دقال انا لقالنا ان ابنه هاي دادكي لدقال لما انت كهرتي بينو ابنه هاي كلي اصايلة يا وحي كان عاي بينو ابنه هاي دنبيا بذنبو نقل حل لقينو سليم سيدا هدرت المدح وينوه ان او يلادو كسو النقضة presentation kini kusoo noqdo gumaysigii nibaay ka dhiganta marka kelmadan sida imika ay taalo isticmaalo kusoo noqdo gumaysigii adoonsigii wixii aynu ka dagaalanay marka ma luqaddu sal madaxweynuhu aqoonay ma way yaqaanaa ingiriiska way yaqaanaa ma sida carabiga iyo qutuqata jamhuuriyadda qutuqata arabtii carabiga sidoo ku yahay kuma aha ingiriiska madaxweynuhu way yaqaanaa waahe yaqaanaa laakiin dibaatka la jirto idin sheegi doon ana idin sheegi doona marka intan ka soo gudbo oo aan sababay doon wax madax weynaha wax ka keen iyo sababaha ma kaliyad ba kelmadan maya kelmadan kaliyad ma madax weynuhu kelmadan dhaqan buu leeyahay kelmadaha noocan sabab baana keenta jigjiga waa xor marka kowaad waxaan maqalnaa maya ma jigjiga waa xor حريتنا وما بعنا مدحويني أفكيس مدحويني أفكيس أنا كم غلط أولي بفعل رأسي هاي أو جيجيت لي أولي أو أنا لف إنجيل تلي ودم قيسين مدحوينه أريدا هو سكلي هسيدي سبب سبب توا وجود بدورنا ما ها مركب كوادة وكلمة ده وكلمة ده وكلمة دقني ما هو عن سياسة هي مسؤولية عن عين كلمة ده هو مسؤوليتنا قف هجامية إنه وح كل واقع مركز تاريخ اللي بقوله كلمة ده هي تاريخ ده هي عندي يقول هاللي مركز اللي يسكعره يكلمة ده سي سي حدث هاي absolutely وغير المسؤولين مو وأقول عن سياسة وأفكاره عنهم وكلمة قرعة وكلمة ده أنا ومرة قبل كان دفل دمبيات كوا ومرة هي شرف كذا هي مسير كذا هي تاريخ كذا هي ربيتان كذا هي مسؤولية كذا هي مسؤولية دي سوا ووح عي هي عبوة تيكو ود ما تهاي كلمة دني مايا جيجيجا وحر حريتنا وما بحنا تاريخ ذي أنكسر مرنا هي لوك جميسي وقيدي شنت جميسي مت كمتعة إيه نجم قال إيه أجيدين كون هي سجال بقول هي أفري لحن كي وحي الأمر كون هي سجال بقول تدري تبعت كي وحي الأمر كار هي وحي الأمر إلى أحمد جري ما مرر لحق هي وحي دعي absolutely ما أهين جيجيجا وحر حريتنا وما بحنا هي تجستي وتجي يا لان تجستي سبع واس أقول لا أن سياسة هي إرايو رمد أحمد دن أو هجامي أقول لا أن
إري بين أقون لعان عقل إيه من جابن ويروح واحد مدة واحد يغني جامعة إنه عروح وقدر جاي لكن واحد ليه أقون ما كلير إلمنتري هذي بدك إليهن وأقون ولا يهيو وهو جميع قناه إلمنتري كلمة دمكم قدرين إسكت ده نجا بعض واحد كبير لها يو بروفيسوري ولا إيه هو جامن تو واحد كلو قال هو برتايته ولا أيضا أنت عليك محام كل شيء أو كلمة ده إني سنمرك وهو الرئيس الحين أو كرته أنا أنت تسي جيب جيجا واحد حريتنا وبعنا شخصي يعني وشخصي وهو الرئيس كم قال إما ده هو يناء المسؤول أعود سؤال له جان كذا تجدنا وبفعل أو يدرته كبد قرحة مقدشة كلعة وحن كنعبها كان إسلي كلعة يعني كم قال هذا هو مدح وينه دلك وها ومعها تلكي سهرة ودلك أنه جاملي وهذا نمرك عليه علي فرصة وها قرحة مقدشة كلعة أنا جو أو أحمد حوينه دلك وحن كنعبها كان نيروبي كلعة هاي هذا هو هذا قوم بسيرك قائمة حوينا كأها سوى أكوده سياسة وعارك عمرك سوى عارك تصيدا ومسؤول كي أمضى معين أمضى يمين مال الدوين آذن نك اللي يدا نك اللي آذن أنصر معيري أنت قدمت يدي سي قيرا أبو هذا القرحونا السبونا وحو لها دستوكا أيام لما يستريا سيدا درتين حسن شيخ الدول لما يستريا إنه كهو استاقمها معنى الواحد وهي أنه حسن شيخ أنكو هيسانا وحكست أو سمعين أيو بانررنا حدان هاي قميستها أما محوها لباتيها الصومالية أنه حسن شيخ أنكو هيسانا هيك لقنات ما هي مركة هاي تساقي ماذا عوينيه أني ما واحد يهدينو يلاهدو غرحة مقدشة كالعا أنيقا مدالك على كالعا يقدر مدالك على كالعا يقدر واه كلمتك على تو أولا يابل ما أنا مركة تاني مدعسو وعندما كان بيقول لي يا مرح وينو وين شيء ذا كبيرة بهذا مرح وينو هذا كهر ويسمى دمر موفي دمر كمان كوب لفي سؤال جوي دي محل جس سجي إنه ور ورتشي وما لك كلام رأي أنت كرتاي لكن هو أقولان ما يدين هو أقولان ما يس مسؤولية هو أقولان ما يس وتهريب عين أول ما ما أبي يقول مسؤول دي تكو أقولات شيء دخلك كوك أدورت وين أروح عن شرعي وهشة وين دخل وهشة وين الدين وهشة وين أروح كوك ولا أي وهشة أدي قوم مسؤول أبسلث لو كان ممنوع هذي تهريب ينيو هذي عرق جل ينيو هذي جرجرنا ين أدي كوك بنا مسؤولية هذا سخوة كسر جد هذا ما تقولي يا ماشي اللي يراه ده هذي اللي كورن يا الجزيرة وكل اللي هو ومغليسين كسر جد وادي بضع وكل اللي تري والحصوصتان ما أهم له وين مك وهو الرئيسي الكلمة لها قذف كع الرجال كله الرقاتين كعين غير المسؤولين ماذا هو كان ماذا سكان عيبت كوا دل دتك إياه دتك إياه دل كان عيب كوا ويرى هذا مك ورما ما هو كلفي أنا أطلع نمر قفكه جاميها وإنه سدح يشا هدو سن يلان وإنه ربي يشا هدو سن ربي يلان أبو يران وإنه مدي يشا هو جامنتو والله على برتو إنه برتو معناه هو بروفيسر وحان هاي من قويري بي اتش دي هولدر بان هايو حتى نقاتي بي اتش دي سيان قويري وأتعقل لنا وكراعينا بروفيسر بان هاي مركب مركب بروفيسر تاي جامعة الله وحكا لقيسها وحا أتنقي سنة فقر تقع أتنقي سنة وكو قاعد ما أهان إنه هو قامين برطو هو قامين تو ووح لبرطو ووح قارة ومهند وانا لبرطها قارة لبرطها حتى ما ملكي إمارين تبعين لذي قفكو قويران ويدي خلا وي قفكو مركز سدح للعيين وهيبو إنه قفكو ليه مركو وور رئيسة وح بلونيقا dadku hibe u leey Ronaldinho iyo maxaa Messi iyo dad kala mid ka ah Ronaldo iyo maxaa dhahay ishay ninka leeyahay Bob maxaa dhay jiray Maradona iyo Pele iyo waxa waa maxay siyaasadda naftirkeedu yani wax kasta ama fan ama siyaasad
أما محوها إيش كوب وحكاستا أجراهي وحيليهن هبو قفكو وحجرات بد هبو أولي مالك هو إنو سدح قفكو مدو دليه هبو هدو أما براشو وبرتو سدح لاس مدو دهدو سن قفكو رحيم وحما السمين كريو ناعدون كان نغتيه هدو سن بران هدو سن هدو أولهين أو هدرعك أهين هدو سن هبو أولهين أسوه سدح لاس حسن شيخ مركز سدح لاس حبوكة تاييه هرت السياسة ما بران معناه يدو ماهن سياسة دخل وأغنيان وأغنيان إنا بجال على الله كاريكتو إيا إنا هجامية نقطو وكرابة أدو يكل دوي ما شاء الله على الله كاريكي ماي سكول واحد لقى دقي ماي باري ما هو باري أما معلن ما وهو جامين جاس هو جان ما جاس إنه واحد دقي مركب وأنا ماذا هو إنه قابك أول رقمه ماذا هو إنه مركب مهنة دان ما برانين هو جامين هو كو هدو وما رها وأبيه سنا معلن دكسيو وها أوهي سنا سيدو وها أوهي كلمن سكرة بادية وها أو داد هو جان سيدا سردانات أو كلمن دو حسيو هو جامية ما هين ماذا دوب يقانا حرقل رفو دبولانا واتيه ماذا هو إنه هدو وما رها أو هدو هو جامين ما رها هبو ماذا هو إنه هبو هو جامين سيدا وما رها سيدا درتي هبه امرهن هده امرهن مانا برانين تاسانا كينيسا انو لكفا كعو وحو دوانا كله وغو او سبب بايلاه هاي واحن بلانتيشن كان جيك جيك واحن عريض من باباهنا قرحة مقدشة كان عاكن اسليك العان كان نعبه هاي حبلين لدو فيو الهي غير كي لو سجودو ادوان تي بقبقتي دي كي ايو وحي لمدة ايو ايضان كي اوكوها أما بقول دولار قات أما بقول جب نهال كلك دون دا نهال كلك دون دا ليدني ما يكبر ووحوي سدح نيموس شكر خرائي مركب ووسكسو دون تيش قلا ووهري لكن منك جدنا لها قبنا كر لها ما ويا يا كالمين يا حريرها كجول لا تليش اسمعيه وما ترى أبشر بقاري إلى عليك يا حسن معلم إلى عليك يا حسين يا واحد اللي كره وراك يفرق كلامشيل إله هاي بعد كل ده شيء يا الله ترينا يا أو سياسة ديك هذا ترينا يا إنه أدواء يقوى الله مذا والله حسبه حقه رجال يسنو سريرقات أمبردوك عسية ما سياسة كذا يعني ماشي قبلك وحنا قرية يا قبل ما هو جامية كوهيد كوبن ومت ما هو جامي كرو الله ترينا ما هيستو وفيرسو marka oo aadi delegation kiisa eh delegation kiisa gabadhiisa iyo niman shoodin doon marka wadan aaday waana kaligiis asiga la doofa asiga loo soo daga wax la wax soo qafta qof ma taqaan maxay tahay marka mahnada oo hayo shaqadeedii uu san qabo waa marka waa dhibaato halkaas ka imanaysa shaqadan uu san qaban karin ee afka ku soo xalay ee markay xataa afka ka timaado iyo ilaacalaha markuu warsiyo mar walba baladu ka soo bitaacayso taasa kalifisa la taliyana male السوغونا سدح لاس مدنا مرة قفكو هدو سدح ليا شو قف بوحة هدو مهنة هدو هبو ايو هدو ايو براشو سدح لاس مركي سرع وقف بوحية ماشي سي هدو لبي يا شان لبو او هدو ايو براشو اما معاها اما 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 هدو قاط هدو هدو إيا براشة إسخوغات أما هبو إيا براشة إسخوغات وصفي عنه وقصعه كريا هدو متكمل هلانا والحضاء سيانو كرور عاميا وحبوه ريحيا لكن هدو سدح ليا كمغان ولا تلينا ما هيستوكو ولا تلينا يوم جدي وهو العسية إيا سريرا حنبار إيا عم بلوب إيا دكا غراها جيح جيح جري إيا دكا أوه حتى هورك ما هي هدو مدعوين هدو الكيسو حتى كدريمي وعوري وعوري بارا بدن ايو دول بدن بان دين هينا والله بالله تالله حسن انو سن اقونين دولكي تيان و اورها والله وبالله والله وبالله مسنغان
sababtoo ah naftu la shahiiday faqri buu ku dhashay faqri buu ku koray meelaha dhaqaaluhu yaalaan qofkuna markuu nafta la rafanayo siyaasad iyo magaalo say u taalay iyo siyaasadeedii ma ogaan kariyo wuxuu yiri labaduu sheegay wuxuu sheegay kalturadii iyo wuxuu sheegay iyo kaasa Italia كاس إيطاليا أنا أقول ليه جل بولونيا أقول ليه لا يعني كا تايمز أقول ليه لا كارن لها إياك تلاقي يعني قال لي ميسيوني كا نو بدن تلاقي يعني قوم قوم لها أسوء اللي نو نقول ليه يروح قوم قوم لها يا بيرة بدن قوم لها كل إياه سقال بقول كوي تواد كي لا بيت تواد كمرة إيه هذا مغاني مركز سهل جو ريتي قرمين ترى هنتي ذا أمد وحلي له ذا اللي جلي دولة دي شكوبي لو تمنع حيري قاسم وها بدومية أي الله حل سهل ورشد البيل بكمية هذا لغو مال مريء لغو حال لغو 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 أبال مريء حيرة قاسم قريه أي لهاين هي عيالشي هي إسناي بياسا هي إنيا هي واحد على واحد لهاي نوكي يجون على شهي سن سوماليا أي لهاين وعدنا أنت بقول لك قال إسقال كأوشيا رموية وكل ال ماشل إيه إسقال وكل إلى سدد بقول إلى كل أرضية بينشتي وطريان يوزيون إيه بعض ما لي وكل اللي عايم إسك أكتيزا وشينجان يوكل وعدنا أسوق ولا مقيم ولا في ماركين ورجال جالس يوكل مسوي نوين دروف الأول اللي رفنا يوم نكاس مسكين كاو توصلوا بالبورة هلا بركة ما هي كان لبا بير كان إيه بيرة إتريان ولا يميرة تريان يجا بيري هي سوى هلا قالوا وري جاي لبي كوي تواتك يا لبي تواتك مرة بدأ يهد ما قال قريه هو اللي قالوا وري قريه هم فيلا الصومالية كهوسية إلى الشبه اللي يأكل ذا إلى إيو ماشي إلى شي شنجاني كوي إلى إلى إيو جبائي ده مركي كوي إلى فيات كسوهر كان اللي ذا كوي إلى أنت أي بتبات سلين ميسيون جي إسكال لالكي أو على شذا هاي استيموجي أنت كلا طوال يا قاضي ما أقول حسن وحسن هو إسكال مغلي إسكالدي على قاضي أي رشي على قاضي ورشدي هي على قاضي ورشدا أبوري بربري الله هذا هل كورشدا أي لهاين أو تنين يقول ها هشام ما يكن وإسكال جب جبل وإسكال ربعيو تعرف سيو كي من نفس الأول الشهيدة أنا جو وحنا كلها خرائية وأنا كل ده كريم ميزيوني وأنا تياتر كان كيف ذنوب شخصي في أنتيم برجع أقول حياة أنا ها ما بعد غير كي مكتبة دو ما كاس إيطاليا ما حد سجلنا دوسي نقول له حسن حياة سين عثمان كم بعد دوسي يكسرنا شو حسن برسنا ويقول لك أنت ده هند اللي حتى إنه ما حي إنه ما ده حيو كاس إيطاليا مرك أقوم تيد بروح كان مري بيرها أنا قول ما لقى قاضي مد إيه اللي بقى الميز بدلت سنين أو سومالي يتريان إسكالا باصور تقرا واحد على وجه الكنيسة ده أكتر ده إيه الشباب اللي إيه شنام ميزيوني إيه أنت أول حيسة إسكورر بقول كل شيء أنت أول حيسة لوك أنت حمر وينها شو شيء أو إسكورر كا أو إيه لي غير حمر كم ويا يعني أنت كرت أو كرنت بالكرنت هاي أي دقيقة وأنا أنت مرك أي بدات سنين نمك اللي يرهدو ميزيوني قال لي يلا هذا هو يوين كود أي حيان تريانيك أما أبي يشود أي حيان سومالي ده هو يوين أي تريانيك إن تاس كلي ها صار إنت كلو ولا قالوا لي تريانيك ما هم ما لقين شيء نسكر هين يس ما لقين شيء فرق بدن بارس كر هين تريانيك هو أدل كا هو ما لقين شيء كبدن دل كا واحد بدن أنا وراه هين واحد بدن وأنا دل أذ نو كلمية أيوها عافمات كا سراكيشة أو كرتو مودني iyo barba oo kale taas raakiisha loo diri jiray ee maxalaha beeraha oo kale horumarin uu ku sameen jiray Soomaali ta oo kale oo isla lahayn Soomaali furud oo kale to sida oo kale to kaloonka suuqeyn wax ila hata isaga noo sameen jiray caafimaadka isaga naga kaabi jiray wasaarad kasta walow oo Europe oo dhan wakiil nooga ahayo wixii Europe ay nasiinay Soomaan lagu kaalmeeyay isaga noo soo mari jirtay taleenigu markaa waa dal waxa laga wareegay shineemooyinkii ka mid ah aan ilaabi yalla ninkii ilaabi iyo bangiyad wax kasta laga wareegay iyo isbitaalada iskuul markaa maal guriyihii iyo ceelasha iyo beeraha wax dhan waa laga wareegay kacaanka kala wareegay koob iyo labatan nin oo xir saaray xiriir qasna oo ahaa gudoomiye warshad dabay sheer bujilin iyo askar aan ilaabi soo markaa qof korto musaas u yaqaanay ده غالبا إذا كان ماضي وحنا ربا وكسي هذا الدورنا لكن ودا ملح وين وكو خلدين وحنا ليه لا ملح وين ولا تليارنا يارو أقون أمريهيد هبا أمريهيد هدنا أمريهيد وحنا ولا دب سكور يجي كائل بحسن هذا كو كادرن أو كاسي اللي تهر راه كحية
موريال عادي الكاسين كسو كوبيا هلالكا وانا يا نسيب انت يقدمنا مركز كنت داري دونا والسلام عليكم ورحمة الله وبركاته.